ክርስቶስ ተንሥአ እሙታን በአብይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም እመዝእሲ ኮነ ፍስሐ ወሰላም። እንኳ አብጽሐኩም ንብርሃነ ትንሣኤ ርሑስ በዓል ፋሲካ ይግበረልኩም። ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ ናይ ሸዊት ዩቱብ ዝኾንኩም ከመይ ኣለኹም? ሰላም ዲኹም? ኣነ ሰላም እግዚአብሔር ይመስገን። ንስኻትኩም ኣብ ዘለኹምዎ ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ እንዳበልኩ ኣብ ውሽጥን ኣብ በረኻን ዘለኹም ኩልኹም እንኳዕ ንብርሃነ ትንሣኤ ብሰላም ኣብጽሐና ኣብጽሐኩም። ርሑስ በዓል ፋሲካ ይግበረልና ማለት እዩ። ጾም በሰላም ጀሚሩ በሰላም ዘፈጸመና እግዚአብሔር አምላክና ክብርና ምስጋና ንዑ ይኹን ማለት እዩ። ከምዚ ብርሃነ ትንሣኤኡ አርኤና ንጎይታ እግዚአብሔር አምላክ ንዓድና ንህዝብና ሰላም ፍቅሪ ሓድነት ክበልና ናቱ ቅዱስ ፍቃድ ይኹን ማለት እዩ። ለማዓንቲ በዓለ ትንሣኤ እዩ። ከመይ ትሕልፍዎ ኣለኹም ትንሣኤ ማለት እዩ። ኣብ ስደት ዘለኹም ድሓን ሓንቲ መዓልቲ ንዓድኹም ከይድኹም ምስቶም ትፈትዎም ስድራኹም بسلام بفقري كم تخورو بعلت ملء تسفاية مالتيو أب عد زلخون دما برخا ودامتي قبر لكم مالتيو عدنا سلام زخون له حزبنا سلام زخون له كيزي يمسألنا مالتيو مباركس لما عتي مسئلكم زلخون بزعباتيتنا عبادي ميري مسئلكم زلخون بتعميد سلبل نجري حزلكم مسئل زلخون مالتيو بزحات تجاناني أنا نخونينا جين دما كم تنحنا نحاسو زي كونس بتعمي دسلبل بصبو أنا قرن دحلفوا يوم ساعتهم مالتيو عن إحنا تربشنا بسونكم مالتيو تفعل اليوم ميري أمونكم أتانيرا مالتيو جين حجي ميري أمونكم يلان وزي أيازلا مالتيو إن تماليتي تريهم وهم نايب علي حصي سلزلني كيدا مستدراي كوعلية كم زشم قلنا منون كلا أخلي قليلة تمالي ني أقسم كخدية إلى نيرا مالتيو ميري كم تترؤوا نوركم بتعمي حزينة مالت أنا سي مسايك توعلية حسيبة نيرا بروغرام دا زواج نيرا نا أي تطبخوا نيرا جن مستدراي كوعس لازالكني بتعمي دسيلني جن كعاني إزو شمقلنا قالت الله قلنا عيدو حدش ويسي كلهم بيتساب سمعهم ويوم بيني دي زي سمعهون دابلت يا مالتيو أن حناون مسميرين عن سمع لنا حانت معلتي قدمي تناقراتا نيرانا أبادي مالتيو جين دماغ قدمي من نقرأي نفلت نيرنا مالتيو جين تيتي كم زودت يا تناقرا مالتيو إتشنقلنا مسمن تزخونيو بيتساب مالتيو مس عبادن بر مس معنم أيقونان مالتيو عبادي كم تترؤوا نوركم تناديدو تيتي قديفات نخيدا مسكالي سبعي كتمرعوا يايلو مالتيو انداقوية زي حاسوا ماكينا غير ندخدا نيروت مالتيو نساء أكسوم كخدي مسولات مالتيو هزو دحيش سحب اختئتو برقد سو كونو زي قاقي اللي كقاقي يخليقين كعني معرك اند زي قاقين كبيدي بيت سوزي حاسيوكا أوريدكا توصلوا نجار سلالخونا كم زي عينة كيكا بتعمي كبيد بيت سام مالتيو جين زيرو زيرقين بحنساف دس بالدباب يمزح الفولو تيتن عبادي مالتيو ميرون سبعي كم زلوات تناقران يرا مالتيو ميرون سبعيا دبق بيلاتو أو سوشيال ميديا أي رخي ويانا بيت سام مالتيو تيتي دسلبل مس سوايا مس أبادي مالتيو ميرون مس سوايا كلهم بحنسا عامة فعل كونجوز خوانا كيزي اندحلف يوم مس دراهم مالتيو كم زي كوني يوم بحنسا كوني يوم إلنا أي حسبنا نيرنا مالت مس زنورو تيتونا بعليه وتجمير الخو كالي حد شوت جمير إنا بقى أنا نبع عليه وت كنبري إلى عاوز تناقرتنا مس أبادي كوني إلنا أي حسبنا نيرنا مالتيو أنا بتعمي دسلو البيت سام مالتيو بحنسب كم ديلهم بمحلافهم بمتعراقهم دسيلنا مالتيو اسكا انقع صحكم دسيل كم ديلكم بمرأيكم بمرأي ناسي دسيلنا أيو
እንኳዕ ተሓረኩም ሰብ ኮይኑ ዘይስሓት የለን ሰብ ኮይኑ ዘይብድል የለን እና እንኳዕ ተዓረኩም ኢልኩም እዛ ኮመንት ምልእልእ እስከብልዋ كم كتحلفوا لكم عملت على بوغنكم كخامينيه مالتي بتعمي እኳ ደስ ልብል مالتي ولا مسدر خايت وحل كم زي بقى بتعمي بقى زخونه ደስታ አለው مالتي نيفاس قعمت وحل بتعمي فلي زبل ነገር بقى تنسايه ክርስቶስ كون كله زلو سلام زلو حغوس كنغركم مايكلن مالتي بتعمي ደስ ልብል مالتي እግዚአብሔር አምላክ ድማ ንዓድና በዛ ትንሳኤው تنسأيني عدنا يجبرلنا مالتي كفت وردو وزلو تسقم حزن تميت مكرا اقرقر مالتي اكزابير املاق نفس سلام يبللنا مالتي نود سب او هيوتو سلام يزقدسو مالتي سلام يزدليو سلام تحليو كل نجار علو مالتي تميت قاسي سلام تحليو تتصاورو تخليخا تسقيب كان دحر سلام زي اللقين كميلك اخا قاسين كان حدر بفصمي خاصين كاي تحدرنا لعل كل نود سب سلام يزدليك او هيوتك مالتيو سلامنا طعنا يزدلينا እግዚአብሔር አምላክ የማኔት እዱ ይዘርግحلنا ሰላም ይወርደልና مالتيو نتو ام مكرا زل ህዝቢ ዘላለም ከም መከራ ዘይፍለ ህዝቢ مالتيو نتوم ህፃውንቲ ምንም ዘይበደሉ ህፃውንቲ ይሉ እግዚአብሔር አምላክ ሰላም ይግበረልና በእውነት በሐቂ በጣም ይዘድክ መካኒ ዓድና ነገር بتعمي خابدخا قصل بلك بتعمي زحزنك مالتي زلو خنتات ايتحلو لبونت بتعمي بقى كبير كنتات يوم زلونا بتعمي እግዚአብሔር አምላክ بونت بمحرت عيني يطمتنا مالتي سلميتاچ سلك تسنقل مارام سلك قال كيدان زات ولايلو نعدنا سلام الى اخلا بونت እግዚአብሔር አምላክ بمحرته بتناتنا تجبار بتناتنا سراح زي كونا مالتيو بمحرت عين طميتو سلتم قدسانات يلو مالتيو ان እግዚአብሔር አምላክ ሰላም ይላخلنا برخاتي مالتيو افزلنا يدሞ رحس بعلة تنسايك جبرلنا ناتمنخيا مالتيو برخاو دعمت يجبرلكم ناي حاغوس ناي دستا يجبرلكم كبري دل مالتيو زنافقكم مسولدكم بس ترخوا لجيزي كروا يقبرلكم يقبرلنا مالتيو نفتم نفتوم صدرنا حبيرنا مسؤم كنو علم مسؤم كنو قعدس يقبرلنا እግዚአብሔር አምላክ مالتيو مسدر خاصي طعمي بيتسم مسدر عمت على تحلف بتعمي طعم بتعمي زناف قدما مالتيو እዚህ ግን ሓንቲ መዓልቲ ኮንዩ ተስፋ አይነ ቁራጽ مالتيو ተስፋ እንቆርጽ ይብልና ኣብ ህይወትና ንሁሉ ገጊዜ አለው ይብልና نخل جيزالو نحاقوس جيزالو نحزن جيزالو يبلنا እግዚአብሔር አምላክና ناتنا دما حنت معلتي الله سلام نرخب الله حاقوس نرخب لنا كساو الصعد منطعنا نهيو بسلام يصنحنا كل يزدلي مالتيو داقي مبروخ حدش عمت بروخة تنسى يقبرلنا مالتيو ክርስቶስ ተንሥአ እሙታን በአቤው ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዘው ለአዳም ሰላም መዘሲ ኮነ ፍስሐ ወሰላም